سلام پیش کناں۔ مرچی مئے ادا یکجاہی ءِ مول ءُ مراد ہمیش انت کہ پاکستان بلوچ ءِ نسل کشی ءَ بند بہ کنت۔ زیکیں روچ ءَ شعیب جان مپت ءُ ناحق ءَ پہ چنڈے نان ءِ شوہاز ءَ شہید کتگ۔ ایشی ءَ چہ پیسر شہید بالاچ گوں چار ورناہاں شہید کنگ ءُ ڈکاں چگل دئیگ بیتگ۔ ما حیرانیں، ما چی بکنیں؟ کجام راہ ءَ بگریں کہ پاکستان مارا پہ شیم ءُ دنیا نندگ ءَ بلیت؟ مارا انچو سما بئیگا انت کہ پاکستان ءَ ایوک ءَ بلوچ ءِ چکچینی ءَ لانک بستگ۔ مارا دگہ ہچ وڑیں مول ءُ مراد گندگ نئیت۔ زیکیں روچ ءَ ہمے پاکستان ءُ آئی ءِ داشتگیں کاسگ چٹاں گوشتگ کہ ما ہماہاں جنگا ایں کہ آ گوں پوجا جنگا انت۔ بلے چہ 2000 ءَ بگر 2023 ءَ بیائے، 23 سال ءَ ما دیستگ کہ ادا پاکستان ءِ گوما جنگ کنوکاں کس دست جت نہ کنت۔ آ کہ پاکستان ءِ گوما جنگا ہاں، آ کوہاں نشتگ انت اور ہر روچ پاکستان ءَ جنگا انت، بلے ادا ہما مردم شہید بئیگا انت کہ آہاں گوں نہ سیاست ءَ کاری ہست، نہ دگہ سر ءُ پرا۔ ادا ہما مردم جنگ بئیگا انت کہ آہاں بلوچ ءِ نام پر انت، بلوچ ءِ پشک اش گورا۔ پاکستان ہمے منارینگ ءِ جہدا انت کہ من تہنا بلوچ ءِ نسل ءِ کشی ءَ ادا اتکگاں۔ سیاستدانے بیت یا شپانکے یا لاپ ءِ شوہاز ءَ شعیب جان ءِ وڑیں تاسپیں ورناہے، پاکستان آہاں شہید کنگا انت۔ اے کار اناگتی ءَ نہ بیگا انت۔ نہ بالاچ گوں ہمراہی ءَ اناگت ءُ ردی ءَ جنگ بیتگ، نہ شعیب جان اناگتی ءَ ءُ ردی ءَ جنگ بیتگ۔ اے پہ زانت کنگ بیگا انت۔ پاکستان زانت مئے دست ہچ ءَ نہ رسیت۔ آ زانت کہ 24 سال ءَ گیش انت کہ بلوچ ورنا ءُ کماش ءُ زالبول شہید کنگا انت۔ ما بس کل کنیں ءُ نندیں۔ پمیشکا نی پاکستان ءِ لشکر شیرک انت۔ ادا درست گنگ انت، کس نکتگے ہم نہ کنت، اشاں بجن ءُ دور بدے۔ پیریگیں روچ ءَ شعیب جان چہ وتی لوگ ءَ در اتکگ کہ من رواں لاپ ءِ شوہاز کناں۔ کجام ملک انت کہ یک لاپ ءِ شوہاز کنوک ءَ جنت ءُ کشیت ءُ دور دنت؟ ما ہم زانیں کہ شعیب جان ءِ کوش ردی ءَ یا اناگتی ءَ نہ بیتگ، بلکہ پہ کزدن بیتگ۔ شعیب جان ءَ وتی لوگ ءِ سرجمیں ذمہ داری گون بیتگ انت۔ مرچی آ شہید کنگ بیتگ۔ بروئے آئی ءِ لوگ ءِ حال ءَ پرس ات کہ چون ءَ۔ مرچی برو شعیب جان ءِ مات ءِ حال ءَ پرس کہ آئی ءِ گریوگانی توار عرش ءِ واہند ءَ گڑینیت۔ مرچی برو بالاچ ءِ مات ءُ ایدگہ شہید بیتگیں ماتانی فریات ءَ بچار کہ آزمان ءَ جنزینت، بلے پاکستان ءُ آئی ءِ داشتگیں دلارانی گوش ءَ مورے ہم نہ وارت۔ پاکستان میاریگ نہ انت۔ آئی ءَ بلوچستان ءِ سرا قبضہ ہمے واستہ کتگ کہ آ بلوچ ءَ بکشیت ءُ بلوچ ءِ مال ءُ مڈی ءَ ببارت، بلوچ ءِ پجار ءَ ہلاس بکنت۔ بلے ما پہ بے تواری ءَ میاریگ ایں۔ ما کدی پاد کائیں؟ ما کدی ماریں کہ اے آس مئے درستانی لوگ ءَ سوچیت؟ ما کدی منیں کہ تہنا یک لوگے جیڑہ نہ انت، یک میتگے جیڑہ نہ انت، اے یک راجے جیڑہ انت۔ ایشی ءِ واستہ راج باید انت پاد بئیت۔ اگاں راج ہمے وڑا بے توار بہ بیت، گڑا آ روچ دیر نہ انت کہ بلوچستان یک تربتے بہ بیت۔ ابید قبر ءَ ادا ہچ نہ بیت۔ اگاں واقعی ما لوٹیں مئے برات، کماش، پیر ءُ ورنا، زالبول تیرانی آماچ مہ بنت ءُ چو بے دردی ءَ شہید کنگ مہ بنت، گڑا مارا یکجاہ بئیگی انت، مزاحمت کنگی انت۔ پاکستان دگہ زبان سرپد نہ بیت، آ بس تپنگ ءِ زبان ءَ سرپد بیت۔ اے وڑیں دشمن ءِ دیم گوں تپنگ ءَ دارگ بیت، نہ کہ پہ نعرہ ءَ۔ اے وڑیں دشمن ءِ دیم یکجاہی ءَ دارگ بیت۔ باید ہمیش انت کہ ما چہ واب ءَ پاد بیائیں، وتی جند ءَ پد بجنیں، چو مہ بیت کہ اے آس سرجمیں لوگ ءَ بسوچیت ءُ ادا ہچ مہ مانیت ابید پنجاپ ءَ۔ من اگاں درچکے آں دئے آس منی بالاد ءَ، پہ نپتے کوہے بسوچیت، چش ہم نہ بیت۔ منتواراں۔